السلام علیکم جی۔ راجہ بشارت نویں پٹواری ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے تساں تکنے پے ہو اساں نا پروگرام بشارت ہو۔ ایک ماسٹر ہور اپنی کلاس وچ گئے، اپنی جماعت وچ گئے تے گچھی جاکتاں کولوں پچھنے کہ ہاں بھئی، دسو ہاں بھلا، او کیڑا وقت ہوسی جس ویلے جناب ہر کسے کی اپنی آپ پئی ہوسی، افراتفری مچی ہوسی، لوک نسن اور کسے کی فکر ہی نہ ہوسی، بچیاں کی ماؤ نا نہ ہوسی، ماؤ کی بچیاں نا نہ ہوسی، کیا وقت ہوسی؟ تے ایک جاکت ایاں کرنا، ہاں جی، دس بچیا، کیا وقت ہوسی؟ ہے بیاہ پر جس ویلے روٹی کھلسی۔ گل جاکتاں نی وی سٹنے آلی نہیں، اساں بیاہ پر جس ویلے گچھنے آں تے اسے طرح جناب او سلسلہ کرنے پے آں۔ چاچا فیکا ایک بیاہ پر بیٹھا پیا روٹی کھایا تے چھوڑا ہی نہ۔ سارے چھوڑی تے چلے گئے تے بندے اس کی آخنے، چاچا، ہن بس کر نا یارا، کتنا کی کھاسیں؟ تے کوٹا چوں کارڈ کڈی تے دسنا، اے تکو ہاں، اے جڑا انہاں سدا بھیجیا سا، اے جڑا کارڈ بھیجیا سا، اس اپر لکھیا سی روٹی نا ٹائم 1 بجے سوں 3 بجے تک آ۔ ہن میں تے رجی گیا، ہن 3 بجنے ہی نہیں پے۔ سادگی چاچے نی۔ اے فوجی ریکروٹ جس ویلے گئے نا سارے، تے انہاں نی پیٹی شیٹی ہوئی ساری، تے اس نے صبح جس ویلے روٹی نا ٹائم آیا تے انہاں نا افسر آخنا، جوانو، اے سامنے سمجھو دشمن نا لشکر آ، تے پئی گچھو اس اپر تے اس کی نیست و نابود کری سٹو روٹی کی۔ او سارے جناب نٹھے گئے گچھی تے دو ہتھاں نال کھان لگی پے۔ تے ہک فوجی جڑا آ، اس جیبا وچ نکے نکے شاپر پائے ہوئے تے چائی چائی تے اس نے وچ بوٹیاں شوٹیاں تے اور مزیدار چیزاں تے بنی تے جیباں چ بہہ تے کول پیا رکھے۔ تو افسر اس نے کول آیا تے آخنا، وہ میں آخیا سا اس کی نیست و نابود کرنا، تو لفافیاں چ کیستے بانا پیا؟ آنا جی، دشمن نی فوج کی کچھ کی تے نیست و نابود کرساں تے باقیاں کی قیدی بنائی گھنساں۔ او شادی بیاہ نی پہ گل کرنے سے آں تے بہت ساریاں میں کڑیاں ایسیاں وی تکیاں جناب کہ جڑیاں سویرے سویرے اٹھنیاں تے وہ میری براؤن بریڈ نہیں ہے، میں تو ڈائٹنگ کر رہی ہوں، میں نے تو براؤن بریڈ کھانی تھی، ابھی میں کچھ کھاؤں گی نہیں، ناراض ہوئی گشنیاں، رسی گشنیاں، براؤن بریڈ نہ وے۔ انہاں کی وی تکڑے آلا ہونا شادی، جس ویلے جناب وہ اپنیاں پوریاں پلیٹاں جناب وہ پہاڑ بنانیاں تے پھر کھانیاں تے مطلب اس ویلے اتھے کسے کی اے نہیں پرواہ ہونی کہ اج ڈائٹنگ وی کرنی تے اج کیا کرنا۔ ماڑا ایک دوست ہے تے وہ ولیمے پر گیا تے عام طور پر اج کل ولیمے پر پینٹ کوٹ لائی تے گشنے۔ تے میں اس کی آخیا، یارا، اے سارے پینٹ کوٹ لائے اساں تے تو اے کس طرح اے اپنی تمبی لائی ہوئی؟ تے آخنا، یارا، پہلے میں وی لاں لگا سیاں۔ اس نے صبح آخیا، میں پتلون لاساں یارا، تے بیلٹ اس نے پر کسی ہوسی تے روٹی نہیں کھان ہون لگی۔ تے میں آخیا، پیٹا کی کھلا چھوڑو، ڈھلا جا ناڑا بدھا، خوب کھاساں۔ وہ ایک بیاہ پر اسے طرح ایک بندہ پیا کھائے، تے بہت زیادہ روٹی کھائی گیا، حد سوں زیادہ روٹی کھائی گیا، تے ہن اس نے کولوں ہلن ہی نہ ہوئے۔ تو جڑے جاکت سے، وہ جناب اگے پیچھے نسے، انہاں آخیا، وہ کسے حکیم کی بلاؤ، تے بہت زیادہ کھائی گیا، تے ہن ہلی نہیں سکنا، کرسی پر اٹھی ہی نہ سکے۔ وہ حکیم آیا جناب، اس اپنا تھیلا کڈیا، اس نے چوں پھکی جی کڈی، اس تے پھکی کڈی تے نال پانی نا گلاس، تے آخنا، اے پھکی کھائی کن تے اپروں پانی پی کن۔ اس آخیا، وہ اللہ نے بندیو، ماڑی کوئی گنجائش نہیں، میں ہن نہ کھائی سکنا۔ انہاں آخیا، پھکی کھاسیں تے اگلا ہضم ہوسی، اے کیڑا سلسلہ ہوسی۔ اس آخیا، جے اتنا کھانے جوگا ہوار، میں تے دو گراہ ہور کھائی کنار نہ، پھکی کتھے کھاں۔ کھانے نی حالت اے ہے کہ جس ویلے نویاں نویاں شادی نیاں فلماں بنیاں نا، تے او جڑے ہونے سے کیمرے آلے دوسرا تیسرا، تے او جس ویلے لوک روٹی کھانے سے، تے اس ویلے او بالکل کلوز کری تے دسنے سے کہ کس طرح منہ وچ بانا پیا تے کیا کرنا پیا تے اس طرح، اس طرح۔ او بعد وچ پھر لوک بڑے ناراض ہونے شروع ہوئی گئے، اعتراض ہوئی گیا۔ تے ہن جناب پہلے آخنے جی سارے کیمرے بند کرو تے پھر روٹی کھولو جی، تاکہ کوئی اس طرح نہ چیز نہ ہوئی سکے۔ جس طرح کھانے پیا بہوشاں نی طرح، او جناب ویڈیو نہ بنی گچھے۔ اج کل اساں نا ہندوستان پاکستان وچ حساب ہے، کسے کی ٹائمے نی پابندی نہیں ہونی۔ کئی واری جناب او ڈیکنے ہونے کہ ہن جنج ایسی، جس ویلے جنج اچھی رہسی تے اس نے صبح دو نکاح شکاح ہوسی تے پھر روٹی کھلسی۔ ہن او جنج آلے اتنے لیٹ ہوئی گشنے، جس ویلے پھر او بعد وچ اچھنے تو جلے روٹی کھلنی تو پہلے او مرداں نی روٹی کھولنے، پھر عورتاں کی بلانے۔ ہن اج کل تاں خیر جڑے امیر لوک ہیں، انہاں عورتاں نا علیحدہ، مرداں نا علیحدہ سسٹم کیتا وا، کلا کیتا وا، لیکن اجا بھی بہت ساریاں ایسیاں جگہاں پر کہ او مرداں نی روٹی۔ اور جڑیاں عورتاں ہونیاں، انہاں نال چلے نکے نکے بچے ہونے اور رونے بتکڑے، او جناب کئی واری 4، 5 بجی گشنے تو انہاں کی روٹی ملنی ہے۔ بھی اساں کی خیال کرنا چاہیے کہ یرا عورتاں کی پہلے کھلائی سٹو، اس نے چ کیا حرجی ہے۔ اور دوسرا ٹائم نی پابندی لگن کہ یار ایک بندہ جڑا ہے او صحیح ٹائم ہے پر گچھے تے کھائے۔ کئی بندے ہونے ایسے، او بیچارے شوگر نے مریض ہونے، او انہاں نے شوگر لیول لو ہویا ہونا۔ اسے سو بعد اساں کیا کرنے آں کہ کھانا اساں تھوڑا آ تے اساں ضائع بہوں کرنے آں۔ او جڑا اساں بائی نہ سکنے آں، اس پلیٹ جھوٹا کری تے کوئی ضروری ہے اس نا؟ او جڑے باہر منگنے آلے کھلتے، او جڑا کھانا بچسی انہاں نے کم آ گیا سی۔ اور اس نے سو بعد ایک ہور وی رواج آ جی، روٹی تاں انہاں کھلائی سی تے نال نہیں دتی نے۔ او جڑے لوک اتھا غریب مسکین آئے ہونے، انہاں کی چاہیدا بندہ نال کیستے دے جناب کہ او چلو ثواب نا کم وی ہوئی گچھا ہے بیاہ نے نال نال۔ غریب تساں تکیا سی منگنے آلے شادی ہالاں نے باہر، بیاہ نے باہر ہونے، انہاں کی لوک مارنے ہونے، نسانے ہونے، او وی ایک اچھی گل نہیں۔ تے اساں لوکاں کی ہن وقت نے نال تھوڑا جہا تبدیل ہونا چاہیے۔ تے بہت ساریاں بد تہذیبیاں اساں اے جڑا بیاہ وچ کرنے آں، کم از کم اس انسان آں، کوئی جانوراں نا کم ہونا کھانا تے سینا۔ او اے کھانا کہ بہت سارے لوک اے وے کہ جڑا جینے آستے کھانے، کہ روٹی کھاساں تے جیساں۔ تے بہت سارے لوک اے، او اس طرح نے وی اے کہ جڑے جینے ہی اس واسطے کہ روٹی کھاساں۔ اور ہر ویلے جناب روٹی نے چکراں چ، کدھر آیا ہے؟ ہے روٹی کھائی تے آیا ہاں۔ کدھر جلیا ہے؟ ہے روٹی کھانے تے جلیا ہاں۔ او کوئی آرام کرنا ہے، بس روٹی کھائی تے آرام کرساں۔ مطلب ہر ویلے روٹی، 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 روٹی۔ تے اللہ پاک بہت خوش رکھے جی تساں کی اپنے بال بچے سمیت، اپنے جناب گھر پریوار سمیت، اور دعا کریا کرو ماڑے تے وی، تے اللہ پاک خوش رکھے، ہسنے کھیڈنے رہیو۔ بہت بہت مہربانی، اللہ سوہنے نے حوالے۔